وڏي ڳالهه آ يار، سڄو دڪان خالي ٿي ويو، رڳو هڻي اين ايف ٽي ۾ پئسا ڇورا ويهي رهيا ته چيم مان دڪان جي ڪيو، دڪان جي ڪيو، اٽي کان سواء ٻيو ڪو سامان ئي ڪونهي. ها ڪلو اٽو ڏجانء. اٽي جو رکان؟ ها. ها ڀاء اٽو ڏيان ٿو ڪلو. اسان وٽ به اٽو ئي پيو ٿي. آ وٺ پئسا ڏي. گهڻا ڏيان؟ 110. جلدي ڪر. هيڏي هيڏي. هن کي اٽو تو ڏنو ڪلو؟ ها ڀاء مان ڏنومانس. ها؟ ڇو خرچ آهي؟ هي آ نه؟ پوري آ ڀاء تور پوري آ. اڙي ايڏو معتبر ٿي پيو تون. اڙي ڀاء ڳالهه ڪر ڳالهه ڇا مسئلو ڇا پاڙي ۾ دڪان تي تون مڙس ماڻهو ٿيندي آ. اڙي ڀاء تور پوري آ. تور کي تون ڇڏ. ها ٻيو ڇا مسئلو آ؟ ڪو فضيلت هوندو آ ڪو طريقو هوندو آ. ڀائو ڳالهه ڪر ڇا آهي تون اڄ هتي لڙ ٿو هن کان اٽو ورتئي نه؟ ها هن کان ورتو. پوء ڇا آهي پٽ ڇا پئسا ته ڏنا مانء بقايا. هي ڇا آهي؟ هي اٽي ۾ وجهي تون نمبر ڏين ٿو ته وڃي مايون ڏسن ته جيئن نمبر منهنجو هڻن. اڙي ڀاء قرآن جو قسم آ نور ڀٽاري جو قسم آ مان کي خبر به نه آهي هن نمبر جي. قرآن شڪل ته ڪارو ڪيو ٿي تون هتي نمبر وجهي اٽي ۾ ڏين ٿو ته مايون ڪال ڪن. تون اسان کي بيغيرت ڏٺو آهي اڙي ابا خبر ابا پٽ هي نمبر توکي مان ڏنو. ها نه ها هن ۾ هيو. بس هن ۾ اٽي ۾ هيو. اڙي ابا خدا جو قسم آ مان هاڻي پوليس کي گهرايان ٿو توکي بيستو ٿو ڪرايان. يار ڳالهه ٻڌ تون پنهنجي. مان هاڻي پوليس کي گهرايان ٿو. پوليس کي نه گهراء تون ڳالهه ٻڌ مسئلي کي حل ٿا ڪيون مسئلي حل ڪڍون ٿا. ڇا مسئلي حل ڪندين غيرت جو مسئلو آ مسئلي کي حل ڪندين تون. وڏو صفا ٺپ بيغيرت لڳو هن کي 2-300 ڏيڻا پوندا. اري ابا خود او با نمبر نه هڻ تون هي وٺ 1000 توکي ڏيان ٿو تون مسئلي 1000 جي ڳالهه آ. اري مسئلي کي در ڪر بابا او با الله کي مڃ ٻيو 1000 به ڏيان ٿو 2000 وٺ خدا کي مڃ هي وٺ اي وٺ 2000 وٺ با اهڙي ڳالهه 2000 ۾ مان بيغيرت مان بيغيرت آهيان. اري با خدا جو قسم آ. پوليس مان هتي گيلائين ٿو مان هتي تون ماڻهو نمبر ڏين ٿو. با پوليس کي نور ڀٽاري جو قسم آ مان نمبر نه ڏنو آ او با. هي 3000 وٺ الله کي مڃ اري خدا کي مڃ مسئلي مارڪيٽ ۾ عزت آهي ته دڪاندار پاڙي وارا چوندا الا اهڙو 4000 ڏيندي ۾ ڇڏيان ٿو نه ته پوليس کي فون ڪيان ٿو. اري مان خدا جو قسم آ اهي نه ڏسين ته دڪان سڄو خالي آ ڇورن اين ايف ٽين ۾ پئسا انويسٽ ڪيا آهن 3000 نه مان ٺيڪ آ مان وٺان ٿو ٻيهر ڪنهن شيء تي به نمبر اڇلائي ڏني ٻڌايان ٿو. اري با خدا جو قسم آ مان کي خبر به نه آهي ڀائو چو مان دور تي ڏسي عشق ٿو ڪري. وڃ نمبر ڏي ته ماڻهن کي وٺڻ ڇو آ. خبر ئي ناهي ڀاء الائي اٽي وارن اتو مٿئون ٻاچڪي ۾ وڌو الائي ڇا ڪمائي سو ٽڪو به نه 3000 ويا لک لعنت آ دڪانداري ڪندي خدا جو قسم. بس بس واهه جو دڪاندار کي ڪيو سي بيوقوف. هاڻي هي وٺ ڪنهن کي ٻڌائجانء نه ٺيڪ آ نه دڪاندار کي نه ٻڌائجانء ته مان هن کان فراڊ ڪيو آ مان کي ڏي اٽو ٺيڪ آ وڃ پٽ وڃ وڃ. آيو مون کان ڪمائڻ. هلو.